باب من الدین الفرار من الفتن۔ اے باب فتنہ چی دور تچگ، فتنہ کہ کایاں، فتنہ چی دور تچگ متعلق انت۔ وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن عبد الرحمن بن عبد الله بن عبد الرحمن بن أبي صعصعة عن أبيه عن أبي سعيد الخدري أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يوشك أن يكون خير مال المسلم غنم يتبع بها شغف الجبال ومواقع القطر يفر بدينه من الفتن۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمانے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، دا زمانہ قریب ہیں کہ مسلمان وتی بہترین مال، یعنی وتی پسانی گما لوٹی من بریں کوہانی توکا، جنگلانی توکا، ہمودا ہورے جاگہاں، ہمودا چارینگے جاگہاں بریں، بس من وتارا چہ شہراں چی دور بداریں، فتنہ چی دور بداریں۔ یقین کہ یک دورے کہ واجہ فرمان چو بی، مرچی شپ چی بو مغرب بعد، کجام خطرناک، ما شما درست نہ اشکو۔ بمباری و فیرنگ صاف زاریں۔ من چاریت کہ سجیں جنین در اتکگاں لوگاں چی زاریں، ہر کس چکاں وتی پریشان ہیں، بلے چچو جنین تکلیف بوتا، جنین آدم یک بلائیں مسئلہ ای۔ منا یاد ہیں، ما مسجد وتی نشتگ اتوں، دیریں گپی تو فیرنگ آواز بو، بزاں یکیا وتارا وت جت، سمجھتے نا؟ فیرنگ آواز بو، یقین بکن، مسیت ءَ من تلاوت ءَ اتوں، من چاریت کہ منی مات انچو چو بسم مثل چو کہ نا مجنونی گنوکی ات۔ یعنی ای انسان بسمجھی کہ ہر مات انچوشی۔ سمجھتے نا؟ ہر مات ای وڑیں فیرنگ، ای وڑیں بمباری، ای وڑیں خطرناکیں حالات، ای جنین آدمانی سر چی گوستا، ہر کہ وتی لوگا جست بکن، آنی لوگیانی چکانی چی حال بیتے۔ تو یقین بکن کہ واجہ فرمائیں یک دورے کیت انت، بالکل تو گوشے من بری جنگلا شہرا چی درائیں بس، من بری پس بچارینی، بس وتارا دور بداری، یعنی کہ اچیں حالات کاینت۔ اور حالات اتکگاں، مرچی پوری دنیا توکا برو فلسطین گونڈوانی حالی پرس، دستانی سرا نام لکھاں وپساں کہ میں پر ٹکر ٹکر با مارا کی پجا بیاری۔ یقین بکن، اے منظر چارگ نہ باں، کم سوچ بکن، انو کم 5، 10 منٹ چی بوت، آنی سرا ارو بوگا انت۔ تو یعنی آ چی حالت توکا شپا ہر یکی دومی را الوداع کاں، وشیں الوداع، باری صبح ملاقات بھی نبی۔ ای حالت توکا مرچی واجہ فرمائے یک دورے کیت، آ دورے توکا یعنی کہ ہمیں وڑ بی دینداریں مردم وتی دین بچارینگے واسطہ کوہانی توکا، جنگلانی توکا، وتی پساں زوراں اور آ گوشی بہتریں منی واسطہ کہ من بری ہمود، ہمود من وتی دین ءَ وتر بچاری، ہمود وتی زندگی ءَ بگوازی۔ تو بہرحال کہ اللہ پاک وت رحم بکنت، اللہ پاک وت آسانی بکنت۔ نو سوال اشیں کہ آیا جلوت شتریں یا خلوت؟ یعنی مردم برو کوہ جبلا یا کہ نہ شہرا توکا منندی؟ بہرحال کہ علماء کرام فرمائنا کہ آ مردم کہ مطلب دین داعیاں یا کہ آنچی مردمانا کجام نہ کجام وڑا فائدہ بوگا، آ کدی بھی خلوت مکناں، آ بس عوام خدمت بکننت اور مخلوق ءَ فائدہ بدیاں۔ باقی اگر کسی زان کہ منی ذاتا چی صرف من تک محدود ہوں، گڑا آنی واسطہ جلوتا مطلب اشی خلوتا مشکل نہیں، بلے آ کہ مطلب چنانچہ قوما را فائدہ بھی آ چو مکناں۔ علماء کرام یعنی ہمیں چیزا فرمائنا کہ آ چو مکننت۔